السلام عليكم. بونجور تو الموند. اقتراحي لكم اليوم وصفه للفطور او للكوتي او للتحليه الديسير، وصفه خفيفه ظريفه بمكونات بسيطه، وصفه مويلو بشكلاط. نتمنى ان الوصفه تنال الاعجاب ديالكم. غنخليكم مع المقادير والوصفه. Alors aujourd'hui, je voudrais partager avec vous une recette simple, rapide à réaliser, facile à réaliser, une recette de moelleux au chocolat avec peu d'ingrédients. Vous allez obtenir un délicieux moelleux. Je vous laisse sans plus tarder avec les ingrédients et le déroulement de la recette. Alors, باش نصاوبوا هاد المويلو au chocolat. Alors pour les ingrédients pour ce moelleux au chocolat, on va avoir besoin de غادي نحتاجو عندي هنا 80 غرام ديال الزبده، 80 غرام دو بور، 20 غرام ديال الدقيق الابيض، 20 غرام دو فارين، 75 غرام ديال السكر. انا هنا استعملت خليط ما بين السكر الاشقر والسكر العادي سنيده، تقدروا تستعملوا غير السكر العادي. 75 غرام دو sucre. Ici moi j'ai mélangé du sucre roux, enfin du sucre à cassonade et du sucre normal. Vous pouvez utiliser juste le normal. On va avoir besoin de 2 œufs. غنحتاجو جوج بيضات عفوا. وغنحتاجو 120 غرام ديال الشوكولاط الاسود. Et on va avoir besoin de 120 grammes de chocolat noir. بالنسبه للمرحله الاولى، alors pour première étape, ils sont très simples à préparer ces moelleux. هاد المويلو ساهلين. غادي نديرو الزبده في واحد الكاسرول. on va prendre une casserole, on va y mettre le beurre et le chocolat. غادي نضيفو عليها الشوكولا وغادي نديرو فوق عافيه مهيله ونخليوه يذوب مع بعضياته، وحنا كنراقبوا فيه بطبيعه الحال وكنحركو باش ما يتحرق لنا ما يلصق لينا. Donc on va mettre sur feu doux et on va faire fondre l'ensemble chocolat et beurre tout en mélangeant à chaque fois. Voilà, غادي نديروها على نار مهيله ونبداو نخليوها تذوب وحنا كنخلطوا كل دابا وشويه à feu doux. On laisse fondre tout en mélangeant à chaque fois. Entre temps, في نفس الوقت غناخذوا واحد الاناء غنديروا فيه البيض. On va mettre les œufs. غادي نضيفوا عليهم السكر. On va ajouter le sucre et on va battre tout ça. وغادي نطربوا هذا الشيء مجموع ونطربوه مزيان. ملي طربت مزيان البيض والسكر، donc après que j'ai bien fouetté les œufs et le sucre, je vais ajouter les 20 grammes de farine. غادي نضيف الدقيق اللي عندي 20 غرام، يعني معلقه كبيره ما كتكونش عامره بزاف، وغادي نخلط. je vais mélanger. je vais mélanger rapidement. غادي نخلط يعني دغيا دغيا، ما غاديش نشد، ما يشدليش الوقت بزاف. Et maintenant, je vais ajouter le mélange qui a fondu de beurre et de chocolat. ودابا غادي نضيف الخليط ديال الشوكولات والزبده اللي ذوبتو. غادي نضيفو وغادي نخلط فقط بالسباتول ديالي. je vais mélanger. Je vais mélanger juste avec ma spatule. Voilà. حتى يتجانسوا لي جميع العناصر. غتبان لي انا الخليط صافي متجانس. Je vais bien mélanger jusqu'à ce que les deux mélanges deviennent une seule et unique masse. Voilà.
ملي تخلطوا مزيان غادي ناخذ المول ديالي حيت انا مول سيليكون. جو بروندر ان مول en silicone وزيدتو دهنتو بالزيت. Je l'ai huilé et je vais remplir les cavités aux 3/4 plutôt 2/3. غادي نعمر الثلثين، نعمر هاد لي كافيتي ديالي الثلثين. وغادي ندخل هاد المويلو ديالي يطيب فران مسخن على 220 درجه لمده ديال تقريبا واحد 8 ديال الدقائق. Voilà, je vais remplir aux 2/3 et je vais mettre à cuire dans un four préchauffé à 220 pendant 8 minutes. غادي نطيبهم مده ديال 8 دقائق على فران مسخن 220 درجه. وها هو المويلو ديالي بشكلاط وجاد. صدقوني لذيذ بزاف ويستاهل انكم تجربوه. وكيف ما لاحظتوا مقادير بسيطه وسهله وسهل التحضير وسريع التحضير. نتمنى ان الوصفه نالت الاعجاب ديالكم. ما تنساونيش بلايكاتكم، بالدعم ديالكم، بتعاليقكم. وبقى لي غنقول لكم تبقاو على خير. Voilà, ce sont mes moelleux. Après qu'ils ont bien sûr refroidi, je les ai démoulés. J'espère que la recette vous a plu. Vous n'allez pas hésiter à la tester. D'ici là, je vous dis à très bientôt.